علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میرے دوستو، پاکستان والے ماشاءاللہ، ٻاہر ملک دے دوست ݙیہدے پئے ہو ساݙی ویڈیو کوں۔ اڄ ہک مسجد دی ماشاءاللہ ویڈیو بݨدے پئے ہیں۔ دوستو، ویڈیو ݙیہدے پئے ہو سہی، ماشاءاللہ غور نال ویڈیو ݙیکھسو۔ اساں مسجد تیار کریندے پئے ہیں، ماشاءاللہ چاچا سعید ہوری ٻہوں محنت ہے پئی۔ ہک ہک دوست کولوں ماشاءاللہ پچھݨا، ݙسݨا بھئی مسجد بݨدے پئے، تھوڑا تھوڑا حصہ لاؤ۔ تے بہرحال ریکویسٹ کریندے پئے ساݙی، تے تھوڑا جیہا برآمدہ وی، ایندا پلستر رہندا پئے، کجھ چھت دا سامان رہندا پئے۔ ݙیہدے پئے مکمل ویڈیو۔ تے کجھ اگر دوست جیڑھے نا اتھاں ہیلپ کر سڳدن تاں ماشاءاللہ ساݙی ہیلپ کرویسو تاکہ مسجد بݨ ونڄے، کیونکہ تھوڑا تھوڑا حصہ لاوݨ نال نا اے یکدم ہک بندہ نہیں لا سڳدا۔ تھوڑا تھوڑا حصہ لیسو، انشاءاللہ ماشاءاللہ ساݙی مسجد مکمل تھی ویسی۔ تے باللہذا اتھاں ڳالھ کریندے پئے ساݙے حافظ صاحب ماشاءاللہ امام پیش ہن پئے۔ استاد جی سلام دعا کرو سہی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی بھائی جان، اے مسجد ساݙی تیار تھیندی ودی ہے ماشاءاللہ کافی عرصے توں، تے تہاݙے دوستاں دا تعاون ہے پیا۔ انشاءاللہ مزید ہی تعاون کریسو ساݙے نال، تاکہ اللہ دا گھر ہے پیا تے اے زیادہ توں زیادہ خوبصورت بݨ ونڄے۔ ساݙی دل دی خواہش ہے پئی کہ جتنا سوہݨا اللہ دے گھر کوں سجیسوں، اتنا سوہݨا زیادہ تھیندا ویسی۔ لیکن تھیسی تہاݙے بھائیاں دے نال تعاون دے نال۔ انشاءاللہ تعالیٰ اے مزید ایکوں رنگ لڳسن۔ سل دی ضرورت ہے پئی، سیمنٹ دی ضرورت ہے، ایکوں پلستر کراوݨے سے، چار دیواری ہے پئی۔ انشاءاللہ تعالیٰ ڈھیر سارا کم ہے پیا۔ تساں دوست تعاون کریسو، اللہ تعالیٰ تہاݙے مال اچ برکتاں عطا فرماوے۔ انشاءاللہ تعالیٰ اے مزید کم جاری رہ ویسی۔ ساݙے ماشاءاللہ امام پیش ہن، حافظ صاحب ہوݨی ماشاءاللہ سݨ گھدے ہوسو انہاں کولوں۔ ہݨ ساݙے متولی صاحب ہوݨی ماشاءاللہ، سعید جنجوعہ صاحب، سعید صاحب جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ تعالیٰ اے مسجد مکمل تھیوݨ والی ہے، تھوڑی آخر عرصہ لڳسی۔ انشاءاللہ تہاݙے دوستاں دی تعاون دی ضرورت ہے پئی۔ سیمنٹ کوئی پھرے، سیمنٹ آن کے اپݨے ہتھ نال لواوے، کوئی سل پھرے، سل آ کے ݙیوے، مزدوری کوئی ݙے ݙیوے تاں او وی مزدور ساکوں لوڑ ہن۔ انشاءاللہ اساں آہدے ہیں جلد از جلد تیار تھی ونڄے۔ ونڈو دی وی ہک ضرورت ہے پئی، گیٹ دی ضرورت ہے پئی۔ تے تساں کافی سارے متولی صاحب بݨی پئن پئے، اپݨا نمبر ݙیسو، فون نمبر، تاکہ رابطہ کر سڳن۔ جی جی، انشاءاللہ جو دوست چاہن میکوں وی سݙ سڳدن، نمبر میں ݙے ݙینا، 0302 7312429، اے میݙا نمبر ہے پیا۔ فون کر کے سݙ سڳدے وے، سامان وی ݙے سڳدے وے، انشاءاللہ پہنچا وی سڳدے وے۔ تے دوستو بھیا، اے میں تہاکوں مکمل ویڈیو مسجد ݙکھیندا پیاں بھئی آیا کہ مسجد دی کیڑھی ڳالھ کیتی ڳئی ہے۔ ساݙی مسجد بھیا ضلع لیہ، کوٹ سلطان دے نزدیک چاہ ٹاہلی والا مشہور ہے، پل گنجاں والی لیہ میݙا نہر دے اُتے۔ سارے پاکستان، پنجاب دے لوگ اور ٻاہر ممالک دے لوگ جیڑھے ݙیہدے ٻیٹھے مسلمان بھرا، ہتھ جوڑ کے تہاکوں مسجد کھڑ کے اپیل کریندے پئے ہیں، مسجد نال تعاون کرو۔ ہک دوست ہی ماشاءاللہ ساکوں چنڳا وݙے موٹی پارٹی والا وی تعاون کرے جنا، ساݙا ٻہوں تھی ویسی۔ تے فون نمبر وی بھائی ہݨ ݙتے، مزید وی نمبر میں لکھ ݙیساں اُتے ویڈیو دے اُتے۔ تے نمبر ݙیکھ کے سر جی ساݙے نال تعاون کریسو، تاکہ مسجد اچھی خوبصورت بݨ ونڄے۔ اے تلے فرش واسطے ساکوں جیڑھا نا اے ݙیہدے پئے ہو سئیں، اے برآمدہ ہے پیا، ایکوں پلستر کرݨے، مزید اے ݙے چار دیواری مکمل اُتے کرݨی ہے، کتے ٻلے آئے رہ ویندن، ایندا گیٹ we کوئی نہیں، گیٹ we مکمل کرݨے، اے سئیں برآمدہ ہے پیا، اے نامکمل ہے، ایکوں پلستر وی کرݨے۔ ماشاءاللہ چاچو سعید ہوݨی ٻہوں اچھا خرچہ کیتے، دوستاں کول ٹر کے گھن آئن، ڳالھ قصہ حال ویلا کر کے ماشاءاللہ اے تئیں ݙیکھو نا مسجد کوں گھن آئن، ٻہوں سوہݨا خوبصورت ماشاءاللہ مینار بݨ ڳئے، اُتے مینار وی لاوݨے مسجد دے۔ ݙیہدے پئے ہو کوئی دوست جتنا ہی تھی پھر سڳے نا تعاون کریسو، انشاءاللہ تہاکوں اندروں وی حصہ ݙکھیندے پئے ہیں۔ ݙیہدے پئے ہو سئیں اے پلستر کرݨے، اے چھت ہوݨی بالکل ہک دوست لوا ݙتی ہے، اے بالکل ݙیہدے پئے ہو سئیں پلستر وغیرہ کرݨے اور اندروں ماشاءاللہ ݙیہدے تہاکوں لک ݙکھیندے پئے ہیں مسجد دی، ماشاءاللہ ݙیہدے پئے ہو سئیں۔ تے اے سر ایں ٹائم ݙیہدے پئے ہو سئیں بالکل مکمل ہے۔ ایں ٹائم ہک دوست نے آئے، اوں آکھے میں جیڑھا نا ساکوں سیلنگ لوا ݙینا۔ ݙیہدے پئے اوں ٻہوں ہی ماشاءاللہ تعاون کیتے اور سیلنگ مکمل کر ݙتی سی۔ ݙیہدے پئے ہو سئیں اے مسجد ہے پئی، ول تھوڑا جیہا اے رہندا پئے، میرا خیال خانہ کعبہ اتھاں مطلب ہے رکشہ بݨاوݨے، تھوڑا اے کم وی رہندا پئے، شیلفاں دا مربل رہندا پئے اور انہاں دے وی۔ ݙیہدے پئے ہو سئیں مکمل ویڈیو تہاکوں ہݨ ایں ٹائم ݙکھا ݙتی ہوسی۔ بالہذا تہاکوں نا مہربانی ہوسی جو اے مسلمان بھرا ݙیہدے پئے ہو تاکہ ایکوں اڳاں شیئر کریسو۔ جتنے لوگ ݙیہدے ٻیٹھے ہوسن نا ماشاءاللہ تہاݙے تعاون نال اے مسجد بݨ ویسی۔ جتنا تعاون اے شیئر کرݨ نال ثواب تھیسی، کیونکہ نیک ذہن، نیک مقدر، نیک ڳالھ نال اڳاں سارا شیئر کریسو نا تاں الحمدللہ ماشاءاللہ سارا کوئی اچھا کوئی سٹا نکل آسی۔ دوستو مہربانی کریسو، اللہ تعالیٰ خیر کرے۔ جو دوست ݙیہدے ٻیٹھن پہلے پہلے ماشاءاللہ سارے کوں پہلے شیئر کریسو، پچھے کوئی مکمل ویڈیو ٹھیک کریسو۔